الحمدللہ اج اساں نے آغاز کیتا ہے مسجد تو اتھے باقاعدہ اس کا شولہ سا نے بالے ڈسٹریبیوشن لائنہ لگ چکی نے منکرا موڑا ممدو اور پھرالے بھی اج الحمدللہ پائپ جڑے نے وہ سٹے گئے نے اس تو بعد اتھے بھی میں جاساں اتھے بھی چھوٹا جا فنکشن ہے اساں دا بزرگو دوستو اب جس گیس پروجیکٹ اساں نے افتتاح کیتا ہے وہ 2,38,00,000 روپے دا پروجیکٹ ہے